ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام أتمان الأكملان على النبي المصطفى محمد بن عبد الله وعلى آله وأصحابه وسلم تسليما مزيدا. أما بعد، نتمنى أن تسهروا، نتمنى أن نمتكتر تسورا دواتر أفاجرا، نتمنى أن زمون نبعو وكرم به تبنما أفسعيد أفتنكو، نتمنى أن قلبا كنم على فين بنيبيني وكرم به تبا أفيدري سبلا، نتمنى أن ما على فين ونيبلني مدير الدعوة من أنائب تبا أفجر جاملي أنائب تبا أفطاهر جمعنا أنقل باتتي كلابنا تصورة أدواتري جمعنا مقومتي مبجا من منو يانج زاهنا ونما البركة نببجيها قوني جمعنا من ينقرى جمعنا أنقل باتتي تبا نمبن بداني كتم دتنونا تنقى تجيم وفولو جمعنا ونبا ناو يوم بسام يوسما بدا بلغونا نشالي جمعنا ونلغم بالي jinglongo pune te dia mene te pamba be jinglongo ne ka sonde ti sonde karam be ka sonde te bi hawo kara chantoni zamba te karam mo polo ne be shakam na wona ma albarkana nduma na wona ma albarkana na wona ma albarkana te la sura duwa te jinglongo karam be na wona ramba dashia na wo yom bu fohma nduma na wona te mba fohan shanga de nya fohan chichiba ka ba karam karam ma jang katanga ka di karam ma amfane تذهب إلى كرم بهما فوني ناوند موت دتارن نجشلي تصور أدوا أن ترمون كم ديك بعند كتنا كوم نتي يتوالى ما تجيهم ناوند ما البركانة تجيل دانويلني مون كم ينات بور قهما ندمنا ناوند شكاب قهنا هلسي ناوند شاب دنا هلسي ناوند شاب قهنا يوري سمان دمنا أنقولتي تنجمنا قوموزو أفشى بامين بونجند دزو هات بانا زمو baban be dunye yel nduma nawo nduma albarkana ban chanchi ama nduma nawo zomba nam bwao nduma nawo zomba nam bwao mwe yihe o yem polo zante jinglo ngoka jinglo ngo biere ngo nduma nawo zomo nam bwao nawo nduma albarkana o balle puni nawo nduma masem ngo o balle puni o be no yansi nduma nawo nduma albarkana nawo yihe ngo wata tabta nabiya ko puni nta atiyan to ta karam nzan jang bakoy den garla tra difila nzanpa anna muhammad sallallahu alayhi wa sallam o hadithi shadi yi hadithi gahandale kaba buhe annabe yeto akarakara daba sham kana muhammad sallallahu alayhi wa sallam ko lapsale nza hada za ji kunyame de pulu shale tra yeliya anna muhammad sallallahu alayhi wa sallam banda buho nzanpa arafa dalno lo sham katiyele bondelenye arafongo nwelma wula kablorle banentune bolonwelma kadarsele demntune bolonwelma trayel pam kakagaleti karambel kamza hanum de kamza hanum malwumbu ko wumma sawumbu su kamza hada wumu dele katrayele kakage kana kuyara kayene tindazan noktashe zokayisma dendanye darsel sheli annabe yomu arafa anti haru ka tarazan be galala ka ta karanda yara wuhti ne arafa darsul manyela gol daba waydali inzanti saudiyan yabu be galala kan yala yashmi yala yana dol ayakal be galala kalete karma funi yale yamanwi yarmo nindal fashabban zan zashalmo بنم ما زمني تدول سعودية نم يبما كلو عرفة انت هل لزاما مي كتن نزايا لزاما كتن نزايا كي ينزن كنو كتيغن كرم بيتابا كي يلن كرم وفيربو ترابو يلن كرم ومبي جنلو ونمبي كتن نمو ومدل بوباني يا ويوم ومون نم إخلاص نمو سوني كوم كرم كازان كرمان تمتما ويا تترغا كراتي كيلتبا يا فيلا بن شقاب باغي نيلبها فما كو كهغتا كا باغي دينن كب كهغل تراكا ببارا تنين نجل برم ما كان چنت نتهرا دنتون تين يركرن شمان وزا
yun tole kwamsa na hene pe na hena nuye to ambala karon kuranyele masail kuranyele case kuranyele adin puni ka bande pun dam damlin yele hal ka to apalin yele inama tashin la to mal tsere taba min bab fadhakir fa inna dhikra tanfa'ul mu'minin bikalala tabajiyan wazza hatin yarshan ma da farga dupun mum dalame amma ta fila sahan ma zanti din yanci ka titi tabna wuni yato a bizukatra yele karon woni tin yele to a sheli kar dera hankali yin de tumtuma dima dera hankali yin zan fa karon pune amma yin dike kan yin zashi borna da afosa fa ko shibto zashi ayi din na shin nan da hakufune na la fa ba shi la kar sharwan wuhurma mun dai ni kar sharwan wuhurma kabi won yarbin shama ayi masail cases adin pune kaza la yelon mo kan mun yelon mo dun muna bibti la da shala nabni ki be kala yele sahabe nima ka yelon be gira taba kaza nya na sahabe nima tikel ba a immal arba'a abu hanifa imam malik imam shafi'i imam ahmad ban ma zaha ban man yel mistaf susune anto ya kai imam shafi'i zai shale kai imam malik bazan ma ne amma malik karam bin shafi'i bigala dinan nan katin ba ayin yame hanafiya pune ka imam abu hanifa bikamma ko yelanmu ko karam bilkati ne ayi no da fa she manun mun yana nan wannan zalamu karkata da din pune ne pune masala yin ga kun yame inda al hanafiya imam abu hanifa mun zam ne fa o jin ka alim won to zan wannan anti doka nan mu amriya la ku zaya khilaf al jamhur bigala jamhur bazan na ayi bewula she ba mama lawali bo ko so moti do amma abu hanifa mun zafa ne fa an zo moti do ka bo aya hatta tanki ha zawjan ghayruhu ka jamhuri yelo imam abu hanifa aisha lan ta mazik bin fa zik bin yelo mu ko karam bi she ba ka yi da fa ma nyanga kallam za ban bala ma fulu ka da fa ma nyanga ba zaya don bale ma da fa ma dalir ma ya duku to ya she fulu fahi bi galala ka ba jing ba da fa bang sman baba kabi so bang san pai kabi so no borsha tinya na mali bizo karam wallahi tikan na mabuhambo wa awwal mustafi mun yambuham til mun yana man mun yarwo don din to pa yum tiya kaman blan bi yin sha so ho nakala bi yan karma ba shaka ta wi be galala zo poi ga ta ka ti yan me yan karma ka ji amfani wa sani mustafi mun ba wumda be wula ka wun kalan tumtuma da hamma be galala dozo adin masail pam de gasiya be galala tuzo ya zana ta banum nyen kura jinga mo fule afan jura ndira kana dira zan bi nan kabara la nan ne den masara ta banum ma bane la ndan yele shi la ndan sara la saha ama karmana chan tur ta page ka ba sbi ga den la ndan dira saya hal la masala ummi agreed ta baso bene ora po la bariya kan ba to annam tiya ne wallahi sa ka barama ko yana fan gura kimina na kam tajira ma nuya labla fa jiran to fora karnya ya obo bangala karma be yele gan bana be kalala na wonna no fahim ta shambala kay ya ban ya shamma din no adil fu din kun yele do zo masail mu wumda no mu bara dimi ya suglo nyin karam bala ajam ta shin karam ka ba yele to lan tan bilga michel suko ita karam musa zan fa karma ka nan da bayi ar mala dalir ga be kawle yinga hankal pure ka so ti yel kawle shedin fa hayi kama dalire nyin karam la mukaye nan ay de ma fa hasari du sona ba de la to ala mo be abu wumle ka da shal ba ti yar la karnye santal ta mata ma nyin la ba mamma du zo hale ay chan karam zuksa kama jami'at jami'a islamiyya fike shan aban kan da kula da sharia ay talah nyale shi mas'ala kam shaban abu hanifa wala ko zaya imam malik wala ko zaya imam ahmad wala ko zaya imam shafi wala ko zaya shi kaban kamala fa kam dalil shi kam karal ka bu halin taysir ke na sabraza bu bondo bar nyen karam bilma bu ben bar mami bu bor ma na kula yanti shiri ya to la kamin ti on puyi na kamin ku mu puyi shirka ban ayen yalla sha zo tan kan na karam ma karam bahar ma extra karam bon du ko tobe ka fasiya derba be galala do zo mun kana karam mun yo mo tabak ba karam ba karam zo na amma ada fa da yala shali bubli so ila yala shali je pai amali ko ka to buhanyanya amma usur lan karam bitaba
temiria katakor afazala yetoranjanti yela afazala yetora nzan afonwa de ti afonwa de ni wallahi la ma de bien pa nyin karambel mo shefa de yembrema ba galasa nyaala اللهم على العرب والله جلسوا كبر نيسون باربولو اما دين لابورنا يلا فزارا يلا وكزارا يلا نفسو واحتمال كبير كان يرمى منش ميا فون بلاني يا شام بيغالا كرم كان وهات باكا يلي دزو كرم بي تبا سوريا مي تبا ومدا ادين بوني بي تي انا باندر مي انا بانجيني كسوزاي مو كسوزاي مو كان يرمى تي هو يالي من دنم بلا اي بورا نين دي نين دي دبل كم مرة جنون مفوني كاتي يلي كاتي إمام حنيفة ومو يتوى كاتي يلي إمام أبو حنيفة دلوان واتكو توديلي بيقال أما تنين يبدو مبالكة بقى بيقال ما أنت يبدو مبالكة تكو توديلي ويتوى أما تمتما كاتي يلي تريندي كاتي الممتل شابو مبوين زعصر حتى فاتنا بزون إيبورا ني كرم بحي كان يبان دبي يتوى بين الملك التبا إن جميت كرم إبن تيمية ملتا فشك من رفع الملام أن الأئمة الأعلام لذا ما يلما رفع الملام ان الائمه الاعلام كم تكرر لي ان يرفون ولا كان نك بان دبي تو ابولو نمانا ني مامي بلا نير نك بنتيني والله ان يم كاسو دويا بزوم به تكوتير لا تبا بان تو يلا تو والله كحنكل بدير كي بان سم كو كلما كما اند مثال دم باي ابن حزم لا فن بجمرون ولا ابن حزم فكي فوني زنك باب النكاح ابن حزم حديث ادن كان النبي يلي من دينن كدادم كاين تو يول با لو شفول ان يي يولي كلا لا ولو ما كارن تو بولا ان فواتشن او دام ميم شي ني يول ما من استطاع ان ينظر الى ما يدعوك الى نكاحها فليفعل انا بحديث ما يمثلي اين تو يول با وشفول ان يي يول باغي كارن لا بورنا نمو عمل يفهو نان تو يول با شفول ان تو يول باغي kala la lugulma karna to voin chen kanu amliya ni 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 bola ba yar ma shi wonan bana fuwe hadithun bala ka bandana ga ta buhatiya lugudun lugudun tuna le yulma me to mun ga annabi ya so ka bandan ma jamhur ka ban zaya nan ku yan yul shele karna ba yelan gata ni pamani ni nunu chai ka shamzan una pon barpa nirna ma دون دون بو تظهر غالبا دون يرنا بولس عشر كان بيقال لا كشم من يلي ني اوبي نام بغايا من شم ني نيوبي دين تو ان يوبي ما زيلم كران تو بولا كان نو امليا كتال يلي بيقال لا شبي نو جاي شبي ري اون كو نيبا شكر نو فيا نو من يولما دبوني كبان دو سو يلي ني جيل با نو نو فهم تشليا بان دو كارلي نا يولما اماكن اللحم na yul mo won nang bina pulu lox xada mennem de pam pam asse balaka no amriya pa ya problème mennem de pam pam di bo lox woni no chi woni be galala na yul ma bande bala ko yalla am nya lando bande bala to mun den ma na bala hal ka pass bande so yale ibn hazm na hal ayne to yul ba go to na yul ma o fayim den bala ma yad'uka ila nikahha bi shakam den to bula chan o dana ni yul ma ito mun ka na yel ma كبان دما نام با برلي بول دغبن نيلا ولا دغبن نيلا ولا تشاشا هايت نادي سو كام تيلو يم تيشيري اما كا جمهور نم دن مات مليا دم دنم دو بولوني كا حديث نم ديري كا ايه نم ديري سو دا دين مو ما تنيلا امه الادله وامه البرهان دا دين مو ما نيلا ادله دليل برهان دليل ايه ادينه دنيلا مو ملي ايفيدنس دا دين باسو يورلو من يالي سو يلا بشان ادين بوني ني ديري زاسلي او ما دليري ko ba dalir ma da mar babu di mar babu tunanan da tunanan karamba na ai zai mutuntuma rizo khulasatul qawl tinda yal sham bago shaydan garla wa in kan arafa dalil tin niza sham ne ban yala la yato alu arafa yala gwalin saudiya nim yam da ba wai dan shal bin yirim ni nan ken arafa la la dal ma la dasil ma din ya arafa yumun tiga yadda ba wai yin dinan bala اما تنذر نيامي ني انا محمد صلى الله عليه وسلم نيالي ني عرف الدلي نندمنا وني يباهي ملائكته عشيه عرفه باهل عرفه ني عرف الدلي دزاوني وميا عرف داوني نندمنا وني ينزغل بامبي عرفه ملنير يوتر ملائكه نما كبهر ما اراد هؤلاء وبامبي كما بكر بورما تنيان ماني
ma gaisi fa tra fu nyele yelle bezo bambe arafa ma ko zambe arafa ma la da silma bezo ban yelle arafa ma dolla saudiya nan gwal da ba waila din kan manna da lirin kan papa da zo be galala tinyene ma ne bezo won tipin shele karfan ko kazin wo da lirna ka nyele kar mal jebu nyin je ma amma taban yarmo نتمنت على فن شبان زل على يتوقع المصر بانزام السعودية ندني دومي عرفني يا دم بالسعودية وانتحينا نعونا متكاتري والله ما أردنا إلا خيرا دبات والله شلفا شيء الهير لدرسكو نبحسن من كرم بحقو بيك على بس يوم عرفة تنن كرم وفوني تنمع مزالي ني يوم عرفة يلا سعودية ندبا ويدالي وهذا وبالله توفيق تيان يلدن بايا أنا محمد صلى الله عليه وسلم بمبه أن يوم عرفة كويل الأولى اقرأ قال يكفر السنة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم عن أبي قتادة الأنصاري رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم سئل عن صوم يوم عرفة فقال يكفر السنة الماضية والباقية نعم ترافو يلمو babuha annabi zancan arafa darsul polo ka nam yele nere charla yushalin da garla tale ni yushalin da ka dinna kanna tra yalla pam bayi la masala gan ka tarabe tege din nge den sane talma chapma ka fana ka ta buhai ni din yala yushalin da garla nguna tumiya li annaka ishtaha be galala arabiya la yunu ma puni kakena won talifun be katumtuma don wona magmul abere fune karkata gare la shakka kaman tal karfun be wula domi an bere nima tayajani atumtaya so nirin chata alfanga kanam ni yelnika yushe din kanno badiye chata alfanga ma nirbin ni yela wula domi anaba pale anaba tumtuma wula ka jani ben chere gbata alfanga nirbin ni yela wula ka fanin yele to afam de fune shab yelanda be yani wana won yenkila de tali yen yahu shaden kanama nirgbin nin yame nin dumanda won yen nin ala katare tali shama yu shaden kanama ariyan tumli nilala tayma ka bu tumli birti na mal da tali na won yahu ma anda ambal be dun farayi ni la tayma ni be ka kila yu ma tutum tali kana wulle nin a katare ka suna won ko champanga دبي من يشام بعد ما يما يكفر السنة الماضية والباقية يشدن دعارلا دمنا وين زلمة تياتا على بعها نيوشين تكنا دبي نبى بعنا رزومي يلمني أيتم تالي كنا وين شام بعها بيكنا وين شكاب توم تالي دفون كارناجي بيكلا لا زود دفون داينا كمي دمنا ما دشلمي كلا لا بني يشل بعهمو كركنا انت تم أنا بحديث زو biyani na wuyen ce mana tumtuma no yana ala katare nika labna won sani kan tumba kana won delma nirga wata tambe annab hadisi zuqo annab muhammad sallallahu alaihi wasallam ni yaltin banyan won nawon daba ni zirin nan katanan ban yi annab dalu ummo laula annakum tadhnibuna wa tastakfirun la dhahaba allah bikum wa la ata bi ummatin yadhnibunahu wa yastakfirunahu ندين نم كتن بني أنا أممه نكتر بتشارن دمنا ون تالفون كسر كنا ون شرحنتي ننا ون نعيه تزها كذا نيمبو شمنا نكبت تشارن دمنا ون تالني كسر نا ون كنا ون شرحن با حديثه دب إستبرش رميت ذات تكم نا ون تالني كلا كرك بن وهرة دب ترت وهرة كمان تكم نا ون تالني صندوق بمر معنا زعم بالما kenan wani na won tale kamma gwanye na won dolbu ayi kalala bishana won du bomno yela ma nyame na won borno we mun na won gaffaru taltale abi kyota ni kasu o ben champanga be kalala na kam mun na won tale ni kasu ni ko champanga ama dibin nyame zaya ni sheka ku bate na won tale ni kala nyale tay din kam yara ma tay shiga din tin yanga ya تيشنا أم بمير يلا تيشنا شيء توانين ينعا كاتملي للاتة ما كم يلا ما كام من شدة كتم تالي شلي دعوانا ون درجات باللزوم
زوتير بنند لا لا ناوندو نا نياتي كدان شبل كرچرو ناون تالني كسور ناون كو چرپانتي ندام ادو ما سو ما وره نا گنتالي ان يي چمپانتل ما چمپان ما دو وره ناون گفارو تالي دن كانا ونبور تبانك ما ناون دو نان كام هلو يا تحديث فوني ندينن كاتن دنيا ن مزاها تي كانا ناون سالي كات تيا كار پرسك بنا كات نون توبا لم ناون سالي نون دوما ناون نو نان چت زاها تيا پانت كبن شام نا دولتي ياها كاشي دو كوي وني كما ناون يي نغما بيغالا تيب سو يعني يكفر السنه الماضيه والباقيه نريتش الله يشلن دا غرل تالي ني يشار تكنا كاتاي دن كار شر بان دما دن كا بول دي تي بي الصغائر تي بمبو تي بي ان تكتني مو كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم بيغالا لكن ناون يلتي ni din dai ninka yin ninka tanga kacince na wunta ya karalake mu al ishrak billah wa uququl walidain wa zulm la ta ya karamati ninka tin kacele amma ta ya shin adin ku beti sunsuni tumna sunsuni kai ta ya bibi hinyale ka ta kyar ninka tumna wunta la din kala labun wani har ma ka ta ya kam ayyina al jumu'atu ila al jumu'a bi war ramadan ila al ramadan mukaffiratun lima bainahunna ma lam yartakib al kaba'ir bi kala ka annabi yati azumma dan changa azumma dan birsu sunuma ni ramadan dan changa ramadan dan birsu sunuma ndumana wono mallam nyar ta tebe be tarata dan dai nan ka batun dal kara duzo lala ala arafa wa yukaffiru sawm al arafa yukaffiru sanata al madiya wal bakiya dan nyi tebe shara ama ka te kara kala kumpo ka te kan lami ay tumle naon be champanga ان الله يغفر الذنوب جميعا بتوبه نصوحه ناون چرته پون داد مزاها بشرط كانن توبه لم دمنا وسني كبو غفا ناون سن كان دمنا و چمپنا انتها صوم يوم عرفه دندا كن شمبل كدليل فهم وسئله وسئله صوم يوم عاشوراء نعم فقال يغفر سنه الماضيه وسئله عن يوم عاشوراء فقال يكفر السنه الماضيه bombo arafana ko en rcha na yuma itali yushadin da gara ne yushadin da kanna kamna bo ne ka yomu ashura ashura nyala gwalda atiya bom dabala bonda bom da atiya do ashura no shetin yin lorla nirmiza she nyala wula ka nam yel ni yukaffir sanata almadhiya niriya nisa ashal nyame din yarla tal shel din da gar yulala kay de to parin kana inu sanan kana mana yun gankonko karanya hara ya ashura mi de yugi trafo ndir fila jinga ngo puni kamna de wazu non gele dina nyabum da fi dal be galala de mirata hal kar do ma ni sanan ma kunyemi anab musa fir'auna nira annahum mu'minun nirba kanduma na wonti ya lo zango daba kar yin pa filistin pulo be galala nta pa kulo gala kana wonta wonnam yiko da kar dukulo gama ka ko ma da di fir'auna mun onyan dolba so pelle nda nyele ne chugo kana musa mun onyan dolba ka celebrator le ditinan kala da selma kar pana ka lor dolma pa ron duma na won kasam sirin duma na won ka tabgar dun duma na won annab muhammad sallallahu alaihi wasallam ubanira kana kanya bi yaliana namda pulor la jahiliya sah ka shabaina ayi no kam na madina ti ka yahudun mun lor ko buhaba bonar ke lorma ko ay wela dafsul mu ma kamra duma na won da tilga nam musa ka chefir aw nam mun onir ban da biyare ka ta lor la pa ron duma na won le lendi imam wa ma kan annab da yalba ana aula bi musa aw ana ahaqqu bi musa wa man ma'ahu wa tanmuutun tunutun min annab musa so tiya lan gargu kam palam dozo kala lan welo annab yel to lomlema kashab yele nilala yawmu ashura mo nilala darsul ma tarihi wa kad yari fiha kathir min al awham tarihi muna bi yarab pamni to fere pure parpaya mangale amadin kana iyen yelmi katigi insesham shab yarami nilala yawmu ashura mo ne bungwal dati dale kandumanna wanda chika annabun nuhu safina la karisi aga shabiyale kada nilala bungwal ma nirab dati dale nidin dalno kanab ibrahima bindalbo num bungalla kana yana kulna ya narkuni bardan wa salaman ala ibrahim nubungwal dati dale nabala dinna ma zabi yalle amadan katna kamal yalmangle kat dehle tabal karabiya poloni
دنيني أنا موسى تلقبو نفير أونا فتنا من أودا زابلا على كل دي كوني أرفض عينك كم دي يلا أنا من هنعر ما دل ما تمشون من دات تلقبو دي قال لا دي يلا أنا إبراهيم تلقبو دل ما تبكي وتي يمن دابلا وتلقبو دل دابلا دي قال لا دي لا يلا أنا موسى تلقبو ما دل ما تدا نبن دابلا دي قال لا كبوزو كان أنا بدا نمسو تلنا أنا موسى نعم أنا موسى أنا من ما ذهب يلا بمبو ما بهن التبا من يلا ما بهن التبا كنا ويتني آمن الرسول آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. أنا محمد صلى الله عليه وسلم مؤمن نمزاها نبين تتلى بيرشم إيماني كرن يلا تلاه يلا المسلم زاهات الإيماني أي ما كان تفسير كتب وراء شلوان كن يلي نتون الدادما أنا بوان مازا تتم بابو تتم بيال مغلدنا أما dozo anama hamara kamna ndata na musa yelmangle sokti ala shay wanda ngula ko to yelmangle be galala karan yes sunan yel betala han yel tetene banya muslimin mo nika dol anab musa to sha kamza ha wanda tumda karban mu khalafa ka cince anama hamaru da zinu mutu be tumdele don wanda lo no shere mbana wondo melala ni mala zo anab kamna dol wale karnin muwafakan tu sunna anab sunna ka tibal wara بيقالا بكما تقول قاعده الشرعيه دنيا شرع من قبلنا شرع لنا اذا كان شرعهم لا يخالف شرعنا واذا خالف شرعهم شرعنا فشرعهم ليس شرعا لنا قاعده اصوليه بيقالا نعم بندا غير ما بدا ديني دنيا تدا ديني ديزان كبدا دين ما يل ما بمغرت بمودا دين ويل ديتنن كبدا دين ما يشل مغرت دين ويل كتدا دين بلا بزاجي كنيمي نا ون بوما توشل كبوت تيان تومي on pouvait chialer comme potele te bien tout mais en couba de zo kana muhammad sallalahu alayhi wa sallam pourra lele son ko madima kata gadol anda batel warle intima mi bol warle sham gadda rapide la kalu de galala den kana dalu kabat bulga anda tabele ne bombo ni yahudun bal warle be galala kana be non ni yefel pa yuna ne bolle yenno no on wala ke ba be galala on lo dam se le poi ne da pima be da pima kan lo se pa rozo amma kana won da le cika andam ya bilba pale be galala ko lo da ti konko ton po on de sentu no tulu de tumu ne nan andam ya to alma won da ya shel bahala dun tulu tan tumtuma be won da tum shella be galala biza biere na biza biere be galala ti bora da pi shela andam no da alma dinga andam nan katiban nan le be galala timi yibora oya nan nan mashalla katin nan le amma usuliyun banku sa'i be yalame na hadith qawli ma fiha an nakl an al mada an al asl itaya al mubki al al asl wal nakl an al asl la la andam tumon otumin tam asl ma zo dongo lo amma kay to ma nguna karkatin an nakl an al asl kana ba worta ka ci wontum tu shelma كبيان لأن الناكل عن الأصل فيها زيادة من العلم أنا من بحب الشعر أتون كل ما أزغو ومن بانس مبالا بيادة من الدرسو نقصو ليون بيان زمي لو يتغل مع الدن كتين زان تمتما كتين وندا تمشى الله ألا كلين ألا كبير دفروشيا تمتما ندوما ناو نديجي بان ما منكا تمتما دين وكيون كما لا دليري وانتحينا بيقال لا طيب مسألة أخرى كيس بليها زان بلا لا يتغلو مبولو wula banda bumbuhe ni bozo nun wala nyela ndole ka di salamin tulu' al fajr ila ghurub ash-shams begala 12 hours 12 hours begala al imsak al imsak ni ka wula ka dambu ma don wula kar yenya bumbu di yenya la yuma itale kar mo nyahre nyu ngatale bo ka bu hama ka yelba mo ma so chi nyele domen de sene ni zaji ku nyame ni arafa dun ngo na arafango dabsilin shirnyele 24 hours 12 hours sala zan chanu larga blanyele ashura blanyele na ma nitratam ni defadel talma de jilma talma kamatam mientam andar kam no dene
دهينغا ما نيلا انا موسى دني كدبا يما نيا انا محمد دني انا ابن ما مسوني سكم زهمي نوني ني انا محمد مرجل مغار انا موسى بيغالا لزون بشك كم زهدن تدول انا محمد دجل ما تل غارن دم بارن دول انا محمد دني زون عاشورا يلا انا موسى دني بزوكر يهر يونينغا دني كادي اعرف مني انا محمد دني يلي زوكر يهر دباي على كل كندون بلا ينبوا كايام باغو مي ككور لك كو باداوني ايلو دهن ينغما با شلن يلي بيغالا ناو دي تسو يلا اقرا وسئل عن صوم يوم الاثنين فقال ذلك يوم ولدت فيه وبعثت فيه وانزل علي فيه وسئل عن صوم يوم الاثنين نعم فقال ذلك يوم ولدت فيه وبعثت فيه وانزل علي فيه بايا مبوه عرفنا اجيك ويلي كمبوه عاشوراء ويلي كمنا له بوه بوزوكو لوري اتاندالي نولا سابين ما باندا زانلا نامليغ بمكارانتا لامين يلي لقد كان لكم في رسول الله يوا اسوه او اسوه حسنه بيغالا نعم باندا بوهندلا نابسالي بينا نيكو نون بن شاكر بارب هانكل بيام بوهو كو كاغتبا وبندا نيكو بانسا تاندالا تاندالا تاندال لوبلا كابو بولنتها لكانين أنابي كالوري أتند الولي كويني ذلك يوم ولدت فيه وأتند لي كبر الدعما وبعثت فيه وأتند لي كبر تمنا كالليغا النبي وأنزل علي بأتند لي كبر تمنا نربساني وأنزل علي أتند النوك ملك جبريل كمانا بزون للا حديثه للا زغن ماما نركمنا انت تيري نئما نئما دام دام دباتا أن محمد صلى الله عليه وسلم وان نئمة الإيجاد نئمة الإيجاد نئمة شهدين يندمنا ونرى نمو دهن شهدين بلا بيقال لا ونئمة ماذا الرسالة كلا كان انت ترتورتي نمبو ني ني مشلنا ونتو باني ادن زنه دندل ما كانا ونچكو ليغا نبي بندل ما كانا ونتمو كوليتو دم فهراتا ونعمت دخول الجنه دنيي دهشل ونيم قال الجنه بيغالالا نل الحديث مو لا ذا ما لا كرتيرا سي لمنا ولدت فيهما نل الدرس الما كبرا دعو أن محمد صلى الله عليه وسلم كبرا نولا كبرا دعو دزغل لدعو أبو دسو بيالي اندا تهلك من النبي كولور لنا دعو سلما بويكا تتم دتو من دادم كمزاها كامين دعو سلبن دعا أفن ينكراتو يرلمي نابورنا تهيجي كابورنا يلا چانتوني بلاو مي حديثو ni qur'ani ni lasha na tang ma manga adwan dabsili na mir ka kerun duman na won tal puntiya adwan dabsili na mir ka kerun duman na won tal pul pam pam be ri ko ten duman na won tal pul fas kumala ka zobo duman na won jema de pul pam pam ni qur'ani ni lasha kan so agum nan bala amalani qur'ani bi sabu hadisi motama she man karanti ni hadisi mo كمان ني كورا ماي تو واي تو كارلن شلبا زو انبي دالور لن ولي اتندلي كرنيلا كشلن يلي ده شلبن دو زو كو لا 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 نو با اندو من ناون ده شلبن دادو كلا تبن شي يمبا بي دو ا درس الشيل كارباغي دتمنا با باسرام بالوري بي اكو اباجي كان يبدو زن نابن بونا كان لا والي والي ميتين بي ان شان لا ماغنوليا be azam chariya polo blue box be bombo black box bo be ga ti taba ke chantjia nyur dama ka woro wa ka tun ni mbo yulem ni da dab salmani mbefde mbala ay na anab ni yel shamma tilat hankal kama patal yelta dan shal bi dua di pagi ka lon walam pa nawuni non da na mala dab salma dimbal alheri
انغاري نا بول لاري انجان انتهاي هوتيل بيا بول لاري انجان انتشا باسرا انور واكا يونبا كاجنتم ني بو يولنغندا والله عباده رفود ملا رغر بشكر اكر القران دبوني اتيرن دمنا وين يا دبوني اتون توسما دبوني اما ندا بيا غدبوني لا درس الماء دتون تمسن بلا اما فرنا وتال من كم بلا دزو انا بيا لذلك يوم ولدت فيه نل الدرس الماء كب دعون ان محمد صلى الله عليه وسلم دزو قول والله الماء كيت هذه الشغبوني ني تعرض الاعمال يوم الاثنين ويوم الخميس واريد ان يعرض عملي وانا صائم نرلن دالكول لوري اتندل من على مشن ولما نناوي يلو من كما اتندل من على مشكنا ونقر دبتما ملكر زكسا زو نو بور من بتيان قوتما كان لور لا رفه دفون كرزان لدي زو اتندل درس لنيلي كبتو تو كارترتن بني ناو دبهو تفتح أبواب الجنة يوم الاثنين ويوم الخميس فيغفر لكل عبد إلا من أشرك بالله تعالى بيقالنا لا كان بيأتي نأتن دلمنا لا مشي درس المبلا نكن دمنا ونشك بيور الجنة دون دوية بحرة كن دمنا ونباقال كولي نونشنا وندبتي زهبا باتن دلمنا لا مشي دالي نباقيه لن ينفرسون ونبنين تابان دمنا ونزغل لدرس ما ويجو تالي نيني رباقي ننفرسو ومنوكي كتال درسون سوني كما بجم بانتبا نناوي يلموي نرباي مبانونا ننعسم يبتماما نرباي مبانونا يمي بيلاني حتى يستوليها حتى يستوليها حتى يستوليها بمعنى اتندل يباقي ديالا مشدالي كما ملا ترتما مدر زكسا كان يمناكي قاب بي سنسوني زبل بي سنسوني دون بي سنسوني لقد نعلمت مننا وان دا دين ودون اما دين دين يلم مسلم سدا دين دون ودن نوكاني اما دين كمباني ياشلمو كرن يدنيا من دبن شكم دن نارمو دين زكاني مناكي ببتب تالي نا وان رندل ما يتوى بيان چانسو سا كم اللي يلا نام باقا لا مش شايدن كنا واللي يلا نام باقا تندا شايدن كنا ولكا ينبباكي تالي أسهني كرن يلا كشلن يلا دنيا شايدن نار وزغو كان كرنا وانتا يقول شم للا وانكا تالي كابو تالي ما أبكنا وانتا وانتا لقر للا كلاما سودو كما ناو وانشمبنا كاما سودو ما أشمبن أكيما فليعفو وليصفحو ألا تحبون أن يغفر الله لكم والله غفور رحيم عندما ناو يلتمي نتجل بانتبا كان يهل تسورني كان يهل تبجح قبوني كتم كلاب تبجح كما تندابون دي شملا دمبنو إجر عندما ناو انشمبن كان ناو الرحمة كرقر رحمة كم ناو نمبوزبو كرقر نمبوزبو كم كينن ببترتيا كبور عندما ناو انشمبن دون كتونا زونا بور نا وين چمپنا شاچه مپنا دادم كي كنا وين چمپنا يا دزو ذلك يوم ولدت فيه للدرس الما بون كما دو انري دزو تاريخ يرمي بافنم يرمي ني يوم الاثنين للنبي محمد صلى الله عليه وسلم ويوم الجمعه لادم عليه السلام نا تندلي بنيلا نم محمد دني كالزمع دلي كرن يمون دني سيبا عدم دلي ذلك يوم ولدت فيه تدل الله برهد عدم دلي مهدي ذلك يوم ولدت فيه للدرس الماء بونك بدعاء النبي ولك براء دعاء النبي أن محمد صلى الله عليه وسلم ويلمي نولدت في النكاح لا في السفاه أو لا في السفاه وبدعاء ملا أمل يسرزغو كشيغن تكسرزو كبدعاء لا كان نبيتي ولدت في النكاح لا في السفاه أو في السفاه وبدعاء ملا أمل يسرزغو كشيغن تكسرزو كبدعاء فوي كتنان كان املي سوسوما انجينا سهاما غالا لاي توقالو مسوكو دياغو بوني تمسلنما تي يلا يتو اشلي كرن يلا تدير لا ياشال زوالنسي كتش ياشال تك ياشبا با بي دومن با بن يلا انت با انتم بشي غتتما كابولكي كابدو ابيا
كابنان كبانو شيجا بولبو كاشمانو شيجا بولبو دون بانتم بشيجا تلتما كان عمبوين دي بسو دوان الشيجا بلا عادة شمبلا أفهمنا كوني لنعوذ عادة شمبلا دي وطال نيلا دين ساني مولا كاني دو رابياني كابانو منبعو كابلعام مباب شيجا تلنيا انكتتم بشيجا تلتما كرتيه بنشانا كان ناي كبنتم شيء يتلمو كان أبوه نعم بتملو شيء جبلا ما زال سببلا نزوم كم ذهب ولا لنيرما شيء جبلا شيء ما دلوا زنتو منا وتو ولا لنيرما بول ما بما شيء جي كبول ما شيء جي بما هنا أي أتاني أدن سني ولا بنجب تم تعلم ولا بميو بندك أفس شرتو بعما هل كوت كانوا يما بيكو دا إندو شرتو ولا بمي بيولا مم بعو دانيو لا دنيا يانغزو كاكو يكام كورنا ما بري أو كتاش يد بوني أنا إني كتد دبامبا نتوم وننما كابناي سندلالا ديا كاتورو كعندو كيرزين كرابروزو كنارندو والله كفين يلا جنبلا والله كفين يلا جنبلا نتوم نانيا لا ديبا كنام واق باغا كاسونا وني tu share bentum ko yirama kan yim bentum le yakar nagi an yele la bi ko kena ka tuo daru tur zalin sinturi abunin katin kacen kena won dahmu na won to dahma ka tum dangar la di hakufu ne so ba malaika di hakuni zo le la yin nan le la bi ma tice lo tubu le la bi ma wallahi tur bon do le la yema tice ko garo tabni kanje dadam o jankaram kami alquran we yele lamam o kyan to ban shukuru kanye peman di zashe woyam bumtani o tare nyala din sane din dey non ko nyedi sun kanye wum subu musino tan yezo mo di amfane ama o detali ni reshegen taka do lo banu mangunu karapure to to ko entela ta tabata karam bitaba lalay to alon goma ti se sane wallahi nyenke la di hago pure kala here nyale na won malam di hago tise na won nyam sheto an tise ndima na ngul tizai nga kam kabut kachenchen la belma chala zotna yele o dir fal bi o dir fal de takalat yele walantu fi nikah la fi sifahi am le chazo kardo andabe kala la shege ntakama zo shado kardo ay an aisha radiyallahu ta'ala wa yatimi ni al ankaha fil jahiliyati ala arba'ati anha ndadama namliya drapula kungunai كيني تخطب المرأة من وليها باكو يم ديان من تسعة باعة كارتشان انتبو ونيرساني وكامساني وبا ونسوه ساني كابوبو انمو أمليا كمان زمو تننو ديشان كياتي زعين غنبلا نبهنو نعملي شايها وتخذ المرأة بسيف بيقالا داداما تاكوبري بقوين ينا باعة كوكو بيري كسعة باعة كبير من يرين كون كبرى كبقي همرا فانا بسوي تقوري ان جانت ميم بفاما زوي زوزو ان جانت بين قوام ولن كتبيا هاوي بيني وتنصب المراه الرايته املاش هذا الامبيري بانكوين دين كالم كاسا توتا ويم سامباني كاسا كم ذهب نيجي مونا عيكم بسالفو يرا يم بسالفو ويم بيغالا aku bora ka kento kuwa bukata kazanga no mun a cece mun a kirzan tilin ma ne kake be galala tasibul mar'at arraya jahilata amle sheda den pa o ko en sala tuta wayem sambanne ka do kampan kama pauna ay ma bukata ay kemi amle yamba ka ba nan da bi hagu fune wal mar'atu tattakhid bil akhdan sheda lam bele ka paba ka bara simle girlfriend boyfriendship drabi an time ma جاهلة عند رابيان زوغ دبا ناشغط كلمو زاها درابيان جاهلية سهما النبن كان كمسلسين يزاشين زاني كدعوة شانتوني كبهغوما ديفن يلنغا كمسلسين بداد مسورني كوينت زوغ نبداد مسورني كدادم كمهنكال نبدي عدين يلبوني زاقمان داد بلم اما دنتنن كمسلسين باند ما كرا كأنم كرا يوغيب كدبما كرا بورا كآجاش كرا يكفري كأمانا يكفري كدبا نهما زال ابن كشاتون بحرزو دبيان زون نفسه بمبر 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 بمبر
تكوني كبارن اللي بيجعلها بكرن بقى شيء نينشان بيه موتون ما بيه لورن ما انتزاني ام باب بارن دبول كاي هيجي ترين ما بروسا ميركا غورا مولين فدي ما بحرنا ما بفهم ما بيجعلها بوم بوم بابا بياني ها كابول ما نهوك أبو سليم هوك أبو هوك أب بيجعلها رأي ما دادا ما باندا سالا توتا بيغالا بومبون ونا بام سالا توتا بتابلات ما يو كاب غاز بيغالا كاناتيم بمي با كابو مي بمان با بيغالا كابنام بانم دياني فلاك ما كابريزما اي كوبورا كا كول كوتا تايم ما دي لوكيشن كا دا با جاهل يما بلا اما جيرل فريند بوي فريند مونغونا هل كلاس 3 كلاس 1 به دبيارو نا اونغولسي والله الدنيا ما ساي سبما كمن يرى غمبلا نعمان تبيحو زوننا شنو كالسي عمليه شغزا هادين تبيحو فوني انا نفسها فين انا نفسها نفبو دم ديني دبا نعم ادنا ديني نعم دبوني انا بيتن ولدت في النكاه لا في السفاه نمون انا بمن وتا ما زاها جاهليه دا دين ما نمون انا برادكم عمليه شغزو ولا كان دانم انا محمد صلى الله عليه وسلم وبا عبد الله ويم يمزاني ها عبد المطلب هو عبد المطلب تاريخ يرتمي نا عبد المطلب دا بولان دمناوني نو تو بيدمس بيا نو يم بيلا بيينغا ان قرغت مناوني كانا وين شربل ولما كاتو بيدمس دام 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 بيا كرزايا نو بوم اوبا قرغما عبد الله انا برابي لابني كوتارا ولا كوين او كورغمو شي كون بلو دمان ناو دال كاولي نيم يدا داما كم كومي ناو مجيني دوزو كبرا غوب ايلا ما نعبدهم الا ليقربونا الى الله زلفا كوبا ناو لا كاولي ما بيتي ما باليا مونكو يان كورغي مونكو ينولا كوين كورغي كرزايا بومبومو نوبين نلا قران ما يلا مبان بيلا كيبو بانا وبين نلا بيبومو بيرو قران ناون راوي شام بينا ون راوي تشام ورابي نون بحر بيما مون كو يان كورغي اورا كو يلا لا درنا ما بان بان ما درا كان يها امو ينا ويتو بي دي سبتيا ويان كورغي لا ينو كابتي ما شر بالي كلام بزانون بام بانا بانا وان بام بانا بانا كارا كانت اللوا نبزو عبد الله زو بارون غادي تريكيا دكتور تاني يالما مبات تي ندير شي اون غور بيتن بانا اون كونغ بلمو ني ذا كا جام دو بوا دو انا بكاني بيغالا جام اندي بي بياني تبان شي مو زا سو دي بيجي مو جيم مور بي بيان با بيغالا دون مولا بلا ما من دو محمد كما محمد دي تو تال باغت لي مسلم ما كاونم بان بان ما كرك باغا نبا او كورغمو كوزو وين جان كورغمو كا كوريشن من زاهن بان يني كبلام يلي نيم چمت مل ببعسي شاورا كما بوينيا بونيتو زان ابلاما زان كا كورغلا بما كشا ابلاما لان دانيال كرباغي نبزن مي ابلاغي انبا انزوموتام كان يلاكم شبا سالاكم ننتيا زمبتام كان من بان بان بسوسوني كبو اما كادوانا اومتي بنن كرباغي ابلاغي شلاكم تيما كبا باتيا كانن بيشي كبا نن بان بان ما كان اومتي غابلاغي شلاكم بيشي ما شيكو كورغابلا لا كومبيتا كرك باغا بلاي كاتش لا كومبيتا ما بيلا نبن ما باغا باغا ما داتي شفتلو لا كوم نمازو برا با لا كوم كوبغا كبرا باغي كانا ونتو كورغ لا كوم كوبغ ما زنتي كانا جاب لا باكو نون جافلي بيغالا لا كوم كوبغا كبرا كورغي كابلا نون جافلي وتاريخ يرتمي نا بينزان ابلاچو كورغا بكاتو كورلاكم نونا كامل ابلاكونا
ننت باسولن كباسو ايتيت نينكروبلا وركته من نوفل ايتيغو اوتوزو با باندا بلا تاريخ ما نيشب كبا ما نيابلا نيني كاسكي ديني كونام بل ما بلاي نو بام سولو نكدلو نم باغو ينا نكوتي يلو بشكو نام بايما كعبد الله يلو ويمنن بنچن ما تجل شفلو شات نان ماني كان لبنا سني كو بزمو بزمو كلينا كزمو دولي وهب ينا امينا بينا انتكن ماني كم بو امينا تا نبلل يوم كوزمو كدو انتن فوا كتو انا محمد صلى الله عليه وسلم لالا بنو عمليتو ني بيو يوم باغي كو باچو سنن دناما دانيغي كعبد الله ينا غورفون كاتو ملسولي موسى نيوكا سمال ركبون نوتو سولا كو بامي هون ني جيا كعبد الله بو سوما حسن يمامي كلرا كبون منا ديفيلا كتور مسولي زومي كا نيبا كيراني كچرما او يهلوني ني بيغلالا pama wiyelo we sohma insanyela aske shela ani karbon aske ma palmiima ama ka zalam kentetela aminat bint wahab ali pama gbara borma nanam banmu amriya ala kullin bannam anabe ma amle shambalata anabba duzuka nabi sinanti yelti walitu fin nikahi لا في السفاهي نعمل يسوع كم دعوة النبي كا نبغي يقول يقول يسوع كم نقوله كم دعوة النبي لا لا ولدت في السفاهي لا في النكاح مو ها ولدت في السفاهي والنكاح لا في السفاهي دن قبرمان يلا دن قرن يسجع ما رامن ما زوديا قباد بتو بيقال لا ولدت في النكاح لا في السفاه ويبدو عمل عمل يسرزغو كان يبغي يسرزغو كاف دعمو للا بنو دنين تشكا دادم كمزاها ومال أسالي ومال جلما وبيهو بفوني كان تومي يوعو دزو كموسو لنسك بام تجاندي كان نسو كان بام مومانا كان نم عمليا كدوا به كبه ما مل جلما كرا بلدي هغو بوني ديما حجن يلي ني دو بهنا كو مل جلما كسكوتو فيلمو سكوتو تو داري سكوتو نمو شالي زومون كامبور نوزل اسل سوم نو بان مو مانا كو نم امليا امليا مامي نرينيلا تلبيه للمجتمع تلبيه للمجتمع ainin amliya asam deegi ande da shar punuma da gwal gumbala domi ade fonne kasa na kimbla nyin kura mini pakpamba bizai nya basulana wintra kai nanin mamliya biyo halka fasara bora nanin mamliya be galala mujtama ma malla bukata nan anin amliya duzo talahnya nanin la amliya ngo di yencheka nan amliya na won so zo kay mujtama ma ka fitina ni makarabalgi ka tun fina karabalgi kanin bugu welen welen karabalgi ka mujtama ma karnan salima anil fawahish imbe da shal punuma kare yika chenche tu fina balbu kamza zo mujtama shalan bi am be society shal punuma de bondam nanin amliya كارلاني تلبية لمن الإلهي على سام ديجا دمنا وبلغ بيجالا نعم بين وانكه الأيام منكم بيجالا كياتي فانكه ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع بيجالا كان نمسا يقول يا معشر الشباب من استطاع منكم الباءة فليتزوج سنام اليمان ما رنيلا تلبية إلهي بمعنى أسام ديجي the spiritual call ندمنا ونبول وشنا ونبول ما دنكا ديجا بيتم لتوما ما بيجا للا دنيا بحبو دفون يمي وتلبية لدعوة الوالدين
kala sadega bana mabwalugo abai du'a anyela pasarabele bi anyela na chimbala sahashal kam ditem pa ni yam pasham tinji yam ta karambe ma funa yinga odamile jarsini na ompanti amaro obaku nyomo ko changna ko kun pang pa yipulo wo gangan yae ko baye nobe nanga amile to bi jine begala kabo patu ken na ompan jarsini matin yalle تربية للوالدين بيقالا دعوة الوالدين أبنا ما ببولغو كاسا ديجي فاكام من دو كم يدوى كاوم سرا أما لا ينباشم كابابي أما قوبا فبسر من داتب لني أبا أكو بوا مبزينا كما يرباسر بالمعبا أكو زنا أزوما كنا أكو شكو يبولونا كشالي ببور من نازم دوينا كبزنان دوما نوني ببور نازم بانا كببوتا كسهدو كربيد دون ما فوني كدوغ به كبلي يانسي كلي يانتر جهي بيني نيمبو سما كان محمد صلى الله عليه وسلم كوتزنت من يوب جعل قياما دزو كان نبا كورا ويغدا من عمليه ان محمد كبدع ان محمد كوتيلا دنيا يلزها بنم بنم ده دنيا تلغو هنر بهغو انا كيلا نكاني اونجي ابراهيم جريها قيامه دار سوتكه تول شي النبي ان يوم باي دوي دول لديا ام فوهي يا باي دوي دول لديا ام فوهي فوهي زول لا زول سوما دتلغما دنن تابلي تنم بنجي وزاها كاسيني مسلما ندمناوني وديمي تدادوا تيليتو اشلمو لارا دمبير فوني نازمت بوكاتنما ندمناوني زامبات بيحو سوما بيحو فوني تنيم كورا بانچانچياما ناونچل بتالي بان نبيني ندمناون غولبا كرم به ندمنا يو بفهما دا به ندمناوني زان البركان بداج لمني تكون يلا زوسوما تجانو فوني da fannan babu du'ara ka amlenin nan da ban du'a ma nduwa na wani hubanye bilkom ban du'a ma na wani hubanye bilkom suna ma na bore to shan azaha na wani bare da fannan ma ba medina na be sura kanna ka ce bi yatin tan nan mala suna dam dam 71 so fa tan nan la 18 dan bal ma na wani jarfa na lafi na wani jarfa na lafi ba mi na kan mu ma ke nduwa na wani tamtamin bale kana albarka na ساتنا ما تدارفنا ما بيتوكنا مبابرا أفابل هامي ودبلا بنقوله أوبريشن أماد من سوتشي ونيني يزا بقول لا دبس اللي بيجيهونا دمنا ونيهمونا تدار بيجيهوا الحمد لله بيجيهوا تمعبا تجمعوا فوني تدارفنا ما فوني هو أفا مروان تم كالا في كمنو أوبريشن أماد من سوتشي نامبا يوما ما تتي بامدي دير كذا دي يما دمنا ونتب مبا بدي أشتنا ما دمنا ونتب متزها كنا البركانا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.